سلامت بات انوں واجہ۔ جی واجہ، نوں ما جستے کنیں ایرکشان باروا کہ ایرکشان باز نامداریں شہرے۔ اودا شما چون زند گوازینتگ و اود ء کاروبار چے بوتگاں؟ اودا دہکان کاری بوتا یا مرکز بوتا اے علاقانی؟ مئے کرا تقریباً اول مئے عمر توکا یک حاکمے بوتا، مارا داہاں گپتا۔ ہاں۔ مارا چہ پیسر تہ حاکم بوتا، مالیاتاں گپتگی، ہاں۔ و داہکاں گپتا، بیگار گپتا، کستر مردم۔ ہاں۔ نہ، نوں مارے عمر چو تو ہمے ڈول گوازینتا، مئے ملکا برنج بوتا، ہاں۔ زرد بوتا، ہاں۔ اور ہامین بوتا۔ ہاں۔ یہ ہامین نان مچتا جم کتگیں، ہاں۔ درستان ہارگ کتا، کپگیں کتا، ہاں۔ پیشبان، آپسون، ہر چیز ما کتا۔ جی۔ نہ، گورپاد ہمشی بوتگ نام متا۔ ہاں۔ گورپاد ہمشی بوتگ نام متا۔ ہاں۔ ہنڈی پیست درستی بوتگ مئے ملکا۔ جی۔ ما الحمدللہ ما سیر سراگا بوتگ، ما ایرکشان یک آبادیں ملکی بوتا، ہر نیمگ بلوچ دور بر یاتا اودا زندگی ہم کتا۔ بلے۔ در ہامین۔ ہو۔ در ہامین زندگیش کتا۔ اور شریک شفاق مار بوتا۔ ہو۔ تقریباً ما وت ہچ کار نہ کتا۔ بلے۔ مار ہر بوتا، دوستا شوی دیم گوکے بوتا، پسے بوتا، دو ہما شریک شفاقا کتگیں۔ ہو۔ ما ہچی آپ داد نہ کت۔ مئے ڈگاران بھی میتا، مئے ڈگاران گردینتا، کشتا، کشتا، رتگ، مشتا، ہو۔ وتی حق زرتا، ہو۔ مئے حق داتا۔ ما سیر سراگا بوتگیں۔ ہو۔ سالی بوتا، گڑا ما تگلی بوتگیں۔ بلے۔ نہ، اے آپ ہور نہ بوتا، سال، دو سال ہور نہ بوتا، گڑا ما تگلی بوتگیں۔ ایرکشان واجہ کہنے یا کورجوے؟ واجہ ایرکشان دو کہن مانے۔ ہو۔ دگہ ایرکشان تقریباً من یارکشی چار، پنچ، شش، ہفت کورجو مانے۔ بلے۔ ہو۔ ہو۔ دو کہن مانے۔ اودے کشار مچ چی چی ہیں واجہ؟ مچ ذاتیگ ہیں، ہو۔ مجنا ہیں، زردان ہیں، چرپان ہیں، شکشیچ ہیں، موس ہیں۔ ہو۔ ہمیں چیزاں آزمچ ہیں، ہو۔ ہمیں مچ، مئے شرتریں مچ سابقہ، ہو۔ نو بوتا ذاتی۔ ہو۔ اور پدا واجنا بوتا۔ ہو۔ آ دگہ انچیں کروچ مروچ تے آن متگیں آ زمانہ دور واج بوتا۔ ہو۔ دور واج بوتا، ما متگیں درستان، ما ہچی نہ ریتا، چل گڈگا ما جمع کتگیں۔ بلے۔ پس اولاکان داتگیں وتی۔ ہو۔ درستیں چیزاں ما کتگیں۔ ما محنت کتا، اودا مئے برنج، ما شرتریں برنج باسپتی بوتا۔ ہو۔ بودار بوتا نام۔ ہو۔ آئیے۔ بلے۔ ہمیشہ ہمیں باسپتی ہیں، انگہ شرتر بوتا۔ بلے۔ نا؟ نو، ہمیں زندگی کتا، ضرورتی ضرورت، پابندی کوشتا ما۔ ہو۔ پابندی کوشتا، کوشکیں گوشت ما وارتا، بلگی زبان کنے کہ اصلی روغن، اصلی شیر، ما یہ چیزاں تو زندگی ہوتا۔ ہو۔ اور واضح تا ہمیں لوگ۔ بلے۔ کہ اے روغن رندا یاتا دولتی، ہو۔ اے ما مزن بوتگیں۔ 15، جی۔ 16 سال بوتگیں۔ جی، واجہ۔ اودا وانگ جاہ بوتا، واجہ مدرسہ دینی مدرسہ نہ یا بوتا، ہاں۔ مدرسہ نہ بوتا۔ آخر یک مردمے ہستا، رحماری نامی، گڑا پیسر آشار مدرسہ پچ بوتا، گڑا رندا آئی ادے پچ بوتا مدرسہ۔ ہو۔ پدا رندا اے واجہاں چیزے واجہ مردم نیکیں مردم، آ دینی مدرسہ ہم پچ کتا، بزاں اے رخشان باز شر ہے۔ ہو۔ ہاں، شر، شر، شر۔ بلے۔ انو ہما پیما پیسرا کہ کشت کشار بوتا، مچ و ڈگارانی ہزمت کنگ بوتا، انو ہست ہما پیما کہ نا؟ انو نے، انو نے، ہر کسے انو دولت سیر کتا، ہر چی دولت کارمند ہے، ہو۔ اور یک کار کا، کارگری کنتے، زر گیشتر رسی، پہ 6 ماہ نہ پہ نگینزے بانکلیں کہ گندم نہ نندی۔ بلے۔ ہر کا وتی ڈگاہ کشی، کشت کا کشی نہ کشی، ویل ہر کسی۔ ہو۔ ہمے ڈولے۔ کہن آپاں ویل، کہن آورے کہن مئے بغل آپ بوت انچیں کہ سر ریتا جوان سر۔ بلے۔ نہ، ہمیں چاہ پیدا گئے، ہمیں چہ مردمان کار کر۔ بلے۔ ہاں۔ جی واجہ، واجہ اے رخشان چون کلات ہستیں؟ اے رخشان کلات یکے۔ یکے۔ ہاں۔ یک کلاتے مزنیں برزیں کلاتے سکے۔ ہاں۔ شہر تہ۔ ہاں۔ اور کر شہر تہ۔ اے کئی بوتا واجہ؟ اے اول بوتا آدمانی، پدا آئی مرتا چوک بوتا براہمان ہمائی کتا۔ ہاں۔ چیزے ہمائی باستا، چیزے شی باستا۔ ہاں۔ نہ، برز کتا مزنیں کلات۔ بلے، بلے۔ کلات تنیگا ہستیں واجہ رتکا؟ کلات ہستے۔ کٹ موٹانی در کت، اینگر آنگرش کت، چیزے کت، چیزے ریتہ، نہ ریتہ، جاگہ ہست، کلات ہما ہست برزا۔ ہو۔ برزا انگا ہست۔ مزنیں زمین گیتے، 1 ایکڑ زمین۔ بلے، بلے۔ گڑا اے واجہانی چک نماسگ و اے کجا آیاں؟ اے چک نماسگ ہر یکے در آتا شہرستان، ایران شہر ہیں، سراوان ہیں۔ ہمے ڈول یک چکے، یک میرزان یک چکے آزاد ہیں، سپاہ ہیں اودا۔ بلے۔ آزاد ہیں، ہم سد ہیں، سپاہ ہیں۔ بلے، بلے۔ شریں واجہ، منتواراں کہ شما مارا اے باروا سرپدی دا، آپ کشت کشار، اے رکشان باروا۔ سلامت باتیں واجہ، سلامت باتیں۔